شہر گیابان بے برائیں بہار زند منی ویران دیار جند منی ماں چکار دے ترینا یا تانی مجان دیم کتا بس دور گدانی پشکپتا درچکانی میانا اوشتا تا اوستانی وتی چار رائے سرا چو مثل مریدی کولیا نا دیما کنزی پشتا روت ماں جیڑت عمل تو کل کان اروائے سواسا آپ بھی جان بے برمشن گشادہ تو کل دے انگت پا ودارا محتل بے ایک گیابانا چھے غست کنے سی ہماری دیئے تینگوں بکشا اے توگوں بلائیں ارمانا بس ماری بیلی بس بیلی نا بس بیلی یہ نارشت بے بے تی جند ملامت کنت ترا پنچانا وطیگن جنت سرا سی سال وطارا رو دی تی سی ہماری دپاری بیتو شو من جیڑت کے نو چید کنا بے برمشی گیا بای علب کنا دن دیست کپو تی کندانا چو تاج نگاہی در رین تی ان چو ان چو گو گما اوجناگ مکا دا آپ تی بروانا بایت ان چو گو گما اوجناگ مکا دا آپ تی بروانا بایت اے گپا دلارا ایمن بو گیا بان ندروی میمانا منتوارا